بارك الله فيك حبيبي. ان شاء الله رمضان يكفرنا بكل خير هذا العام، الله يجعل الملاقاه هذه علامة في رمضان ان شاء الله بكل خير ان شاء الله. الميلود الله يحفظك، الله يخليك لينا الميلود. ميلودي الله يحفظك ميلودي. كنا كاين يعني ما joyeux anniversaire محمد بونا، عقوبه الجاي كاع ان شاء الله، ورمضان مبارك ان شاء الله. رمضان مبارك، رمضان مبارك ان شاء الله، وعلى خير ان شاء الله. رمضان مبارك ان شاء الله، يكون علينا بالصحة والهنا ان شاء الله. Joyeux anniversaire محمد بونا، الله يجعل فيا 102 ans، 102 ans تاع كوفيد يا جماعة، ويجعل رمضان مبارك لجميع الامة الاسلامية ان شاء الله. عام سعيد محمد خونا، رمضان كريم ان شاء الله، وطول العمر والصحة للجميع ان شاء الله. عام سعيد محمد بونوري، عام سعيد وعيد مبارك ان شاء الله ورمضان مبارك. المقابلة ان شاء الله ان شاء الله. ونديرو خويا هذه السلسلة البريز دارت، نشكر كاع خاوتي اللي راهم هنا، الناس اللي حضروا في الجنبه باش تكوني اليوم، جزاهم الله خير، وان شاء الله ربنا يخلينا بالصحة والستر، ونديرو ثاني ربي يحفظك، ورانا ثاني rassembler اليوم تاع الميلود باش نجددوا له الثقة الرايس تاعنا والشرف، والسلام عليكم. محمد خويا bon anniversaire، كل عام وانت بخير ان شاء الله. Joyeux anniversaire محمد بونوري، كل عام وانت بخير ورمضان كريم، تصوموا بالصحة والستر ان شاء الله. صباح الخير شيف، joyeux anniversaire محمد، تصوموا بالصحة ان شاء الله. رمضان مبارك كل عام ان شاء الله. شفاك الله وسي الميلود، انت خونا كبير، وكل عام خونا بونوري ببركة واكرام ان شاء الله. والله يصلح امه سيدنا محمد، والله يرحم امه سيدنا محمد، والله يفرج على امه سيدنا محمد في شهر رمضان هذا الفاضل. نتمناو عام سعيد البونوري لا فلان، ان شاء الله ربي يجيب لنا رمضان بخير ويبعد علينا البلاء عن الامة الاسلامية والامه الجزائرية. Vive الماضي. هيا.